آهي. ڪيئن نه وار ڪري اسان تان اسان جو وڙ ۽ سنڌ کان سامهون سلطان ڇڪي ورتو. هر اڀرندڙ سج کي لهڻو آ ۽ هر ڏينهن کان پوء رات کي اچڻو آ. حياتيء جو سج موت جي هنج ۾ لهي ويندو آ. وري نوان سج اڀرندا آهن. نوان ڏينهن ٿيندا آهن ۽ نوان شينهن ايندا آهن. ڄام نظام الدين نندي جي حياتيء جو سج وقت کان اڳ ئي لهي ويو. اسان جو پٽ فيروز شاهه اڃا ننڍو آهي. ان جا ڪلها اڃا ڪمزور آهن. هو سنڌ جي سلطانيء جو بار کڻي نه سگهندا. اسان کي سمي سلطانن جو تخت تاج ۽ هن محل جون ديواريون لڏنديون ٿيون نظر اچن. اڃا ڪائودوڻ جي تلوار کي زنگ نه لڳو آهي. اسان جي تلوار پنهنجي ڀاڻيجي ڄام فيروز شاهه جي تخت جي حفاظت ڪندي ۽ اسان جون ٻانهون هن مال جون ٿوڻيون ۽ ٿنڀا ٿينديون. اسان کي پنهنجي ڀاء مان اها ئي اميد هئي. پر افسوس اهو آهي ته اسان جي ڀاڻيجي ڄام فيروز شاهه جي لاء اسان پنهنجي رت جو آخري ڦڙو به وهائڻ لاء تيار آهيون. پر اسان جي ڀاڻيجي اسان جي عزت ۽ اسان جي خاندان جي ويري کي ايڏو مان ڏنو. شايد اسان جي ڀاء جو اشارو دريا خان ڏانهن آهي. ها، اسان جو اشارو ان ويريء ڏانهن آهي، جنهن جو نالو وٺڻ مهل اسان جي زبان وهه ۾ وٽ کائيندي آهي. انتقام جي آگ ۾ اسان جو رت ٽهڪندو آهي ۽ ان ويريء جو رت پيئڻ جي لاء اسان جي تلوار مياڻ مان نڪرڻ لاء ڦٿڪندي آهي. هو رڳو تنهنجو دشمن ناهي. هو اسان جي قوم ۽ سمن جي تخت ۽ وقت جو به دشمن آهي. اهو ڄاڻندي به ته دريا خان ڪاريهر نانگ آ، فيروز شاهه جي منڍي مروڙڻ بدران هن کي کير ٿو پياري. فيروز شاهه جا هٿ اڃا ايترا هرڪتي ناهن جو هو ڪنهن ڪاريهر جي منڍي مروڙي سگهن. ان ڪاريهر جي منڍي مان مروڙينديس. اڃا هن جي قسمت زور آهي. اسان جي هر تدبير تقدير جي هٿان هار ٿي کائي. اسان فيروز شاهه کي دريا خان کان بدظن ڪيو هو، پر تڏهن ڄام جوڻيجي جي پٽ ڄام صلاح الدين گجرات جي بادشاهه محمود سان گڏجي جڏهن ٺٽي تي حملو ڪيو، تڏهن تڏهن ئي بهادر خان ۽ دريا خان صلاح الدين کي ڀڄائي ڄام فيروز جو تخت بچايو. ڄام فيروز شاهه جو تخت نه بچايائين، هن پنهنجو تخت بچايو. هينئر ته ڄام فيروز شاهه جو هن تي ايترو اعتماد ٿي ويو آهي جو ڄام فيروز شاهه ته نالي ماتر پيو حڪومت ڪري، پر سنڌ جو اصل حاڪم دريا خان آهي، دريا خان. اسان ٻڌو آهي ته دريا خان جا ٻئي پٽ دريا خان جي جاگير گاجن ۾ فوج تيار ڪري رهيا آهن. ها، اهو سچ آهي. سوڍن جو سردار راڻو نرمل سوڍو ۽ مخدوم بلاول به ان سان ملي ويا آهن. رات وهامڻ واري آ. پر اسان جي ماء ۽ اسان جي مامي جي اکين ۾ اڃا به اوجاڳ آهن. جڏهن اولاد جو وقت سمهندو آهي ته ماء جي مامتا جاڳندي آهي فيروز! تون اسان جو سڪيلڌو پٽ آهين. اسان جون اکيون توکي ڄام نظام الدين ننڍي جهڙو حاڪم ٿيون ڏسڻ چاهين. اسان ته بابا سائين جي مٽيء جو مٽ به ناهيون. ها پر اسان انهن جهڙا ٿيڻ جي ڪوشش ڪنداسين. حڪومت هلائڻ لاء حاڪم کي شينهن جهڙي دليري ۽ لومڙي جهڙي چالاڪي گهرجي. اتي بادشاهن جي وک وک تي واسينگ هوندا آهن ۽ اسان اهڙو ئي هڪڙو واسينگ توهان جي تاج ۾ ڏسي رهيا آهيون. اسان مان حضور جو اشارو نه سمجهيو. اسان جو اشارو دريا خان ڏانهن آهي. دريا خان ته اسان جو ٻانهن ٻيلي آهي. هن جي ٻانهن جي طاقت تي ته اسين حڪومت ڪري رهيا آهيون. ڇا فيروز شاهه جي ٻانهن مان اهي سمن سلطانن جي طاقت ختم ٿي وئي؟ جنهن طاقت سان سمن 150 سال تائين سنڌ تي حڪومت ڪئي. ڄام انڙ، ڄام تماچي ۽ ڄام نندي جي تلوارن جي دهشت سان قلعن جون حصارون ڪري پونديون هيون. ڄام نر، ڄام تماچي ۽ ڄام نندي جو ئي رت آ. اسان جون ٻانهون هن پنهنجي تخت جي حفاظت ڪري سگهن ٿيون، پر دريا خان ته اسان جو ڀاء آهي. دريا خان تنهنجو نٿو ٿي سگهي. پٿر کي تاج ۾ مڙهڻ سان پٿر هيرو نٿو بڻجي وڃي. تون دريا خان کي پنهنجو ڀاء چئي سوين سلطانن جي توهين ڪري رهيو آهين. امان حضور اوهين ڇا چئي رهيون آهيو؟ بابا سائين جن پاڻ دريا خان کي پنهنجو پٽ بڻايو هو. زبان سان پٽ سڏڻ سان جيڪڏهن ڌاريو پٽ ٿي پوي ته ڪا مان سور سهي پنهنجي ڪک مان پٽ نه ڄڻي ها. ڄام نظام الدين نندي پنهنجي هنج ۾ دريا خان کي نه پاليو هو پر هن هڪ نانگ پاليو هو. اهو نانگ هاڻي ڦڻ کڻي توکي ڏنگڻ ٿو چاهي. مان اوهان جي ڳالهه نه سمجهي. اسان کي دريا خان جي بغاوت جي سازش جي اطلاع ملي آهي. ان جا ٻئي پٽ دريا خان جي جاگير گاجن ۾ تنهنجي خلاف فوج تيار ڪري رهيا آهن. دريا خان اسان جي خلاف بغاوت نٿو ڪري سگهي، اها اڻ ٿيڻي آهي. حڪومت ۾ ٿيڻي اڻ ٿيڻي نه هوندي آهي. تون دريا خان جي منهن تي محبت جي مرڪ ڏسي رهيو آهين ۽ اسين هن مرڪ پويان سمن سلطانن جي تخت ۽ تاج جي هوس جا هڻ کڻ ڏسي رهيا آهيون. دريا خان ئي نٿو ڪري سگهي، بارو بيري ٿي نٿو سگهي، رهبر رهزن ٿي نٿو سگهي. فيروز! اڄ توکي فيصلو ڪرڻو پوندو. اسان پنهنجي پٽ ۽ سمي سلطان جي تخت ۽ تاج کي ختم ٿيندي نٿا ڏسي سگهون. اتي اسين رهنداسين يا دريا خان؟ امان حضور. خدا حافظ. ائين نٿو ٿي سگهي، ائين هرگز نٿو ٿي سگهي. امان حضور جي ڳالهه سچي نڪتي. اسان پنهنجي جاسوسن کي دريا خان جي جاگير ۾ موڪليو هو ۽ جاسوسن اسان کي اچي ٻڌايو ته دريا خان جا ٻئي پٽ اسان جي خلاف فوج تيار ڪري رهيا آهن. عاليجا، هي ٻانهو چمڙا پوش ٿي دريا خان جي جاگير ۾ ويو ۽ اهو لقاء هن ٻانهي پنهنجي اکين سان پاڻ ڏٺو. اسان کي ته هينئر به يقين نٿو اچي ته دريا خان جنهن کي اسان پنهنجو ڀاء سمجهندا هئاسين، اسان جي خلاف بغاوت به ڪري سگهي ٿو. عاليجا، باغي نه ڀاء هوندو آهي نه پٽ. باغي صرف باغي هوندو آهي. ته ڇا انساني ناتا ۽ رشتا سڀ ڪوڙ آهن؟ ڌوڪو، دولاب ۽ ٺڳي زندگيء جون سڀ کان وڏيون سچايون آهن. زندگي تمنائن جو فريب آ عاليجا. انسان ڪوريئڙي جيان پنهنجي چوڌاري تمنائن جو ڄار اڻيندو ٿو رهي ۽ پوء ان ڄار ۾ اهڙو ڦاسي ٿو وڃي جو ان کي هوس ۽ لالچ کان سواء زندگي جي ڪا سچائي، ڪو رشتو ناتو نظر نه ٿو اچي. ته ڇا هوس انسان جي ضمير کي به ماري سگهي ٿي؟ وطن کان بغاوت ڪرڻ وارو باغي سڀ کان پهرين پنهنجي ضمير کان بغاوت ڪندو آهي عاليجا. ۽ بغاوت لاء نڪتل مياڻ مان تلوار سڀ کان اڳ باغيء جي ضمير کي قتل ڪندي آهي. دريا خان جو ضمير مري چڪو آهي. باغي هميشه بزدل ٿيندو آهي، جيڪو هوس کان هار کائي بغاوت جي لاء تلوار کي مياڻ مان ڪڍندو آهي. پر دريا خان ته دلير سپهه سالار هو. جنهن اڄ تائين ڪنهن به جنگ ۾ هار ناهي کاڌي، سو هوس کان ڪيئن ٿو هار کائي سگهي؟ جنگ ۾ سپاهي جي تلوار وڙهندي آهي عاليجا، نه ڪي سپهه سالار جي. سپاهي جنگ جيتيندو آهي ۽ سپاهي جنگ هارائيندو آهي، پر نالو هميشه سپهه سالار جو ٿيندو آهي. جنگ ۾ سپاهي جي صرف تلوار وڙهندي آهي، پر سپهه سالار جي تلوار ۽ تدبر ٻئي وڙهندا آهن. جنهن تلوار ۽ تدبر سان هن شاهه بيگ ارغون کي شڪست ڏني، جنهن تلوار ۽ تدبر سان هن اسان جي دشمن ڄام صلاح الدين کي شڪست ڏني، ان تلوار ۽ تدبر سان هو اسان کي شڪست ڏيڻ ٿو چاهي. اسان هن کي هن جي عهدي تان معزول ٿا ڪريون ۽ پنهنجي مامي ڪاهو ڏونئر کي سپهه سالاريء جو عهدو ٿا سونپيون. ڪين جهڙي ڪاهوء جو ڪنڌ هيڏي وڏي ڀار کان جهڪي ويو آ عليجا. اسان دريا خان کي سڏايو آ. هينئر جو هينئر ئي فيصلو ڪرڻ ٿا چاهيون. ڪاهو. جي عليجا.